Les erreurs de mesure d'un capteur. Toujours, en général, les capteurs en général, donc, capteur de débit ou là de pression, ou là de l'oxygène, ou là de température. Donc, il y a des erreurs. C'est normal. Chaque segment de mesure, qu'il y ait les facteurs extérieurs, qu'il y ait les perturbations magnétiques, physiques, les vibrations, ils font qu'un capteur, il peut ne pas être fidèle au précis. Donc, qui dire des erreurs. Ouais, des erreurs, on peut corriger quelques erreurs et des erreurs, même que je corrige, mais il faut changer le capteur et des fois il faut changer toute la chaîne de mesure. Donc il faut savoir, Inch'Allah, à chaque capteur, on va changer juste le capteur, c'est un problème d'étalonnage, ou c'est un problème de chaîne de mesure qu'on fait la carte entière, la carte de mesure. Donc les erreurs, on dit des erreurs systématiques. Les erreurs systématiques, ça veut dire que ce sont des erreurs qui se répètent toutes ديما. هاد l'erreur, on dit le signe, je prends toujours l'exemple d'un capteur de débit. مثلا انا عندي je fais le réglage ديالي 200 millilitres اللي كنديرها في le setting وهنا la mesure عندي 220 millilitres. هذه la mesure, ça veut dire pas le capteur de débit. Capteur de débit, flow sensor. درت 300 عندي 320. درت 400 عندي 420. درت 560 عندي 580. Donc toujours plus 20. Ça se passe une 580. درت 680 عندي هنا 700. إلا لاحظت بأن هاد رابور هنا توجور لي كونستون، عندي توجور ان ديفيرونس ديال 20 مليلتر 20 وربما تكون 50 ولا هنا هنا راه ملي كيكون عندي هكذا راه لو كابتور إلي جوست. علاش إلي جوست؟ باسكو ديك ليرور كيديرها ديما سي اون ايرور كونستونت في لا فورشيت كلها. دونك سي إلي فيديل إلي جوست مي إل ني با بريسي. هنا ملي كيكون عندنا هاد لو كا هذا راه سي توجور on va penser que nous avons soit c'était mal étalonné ou là c'était décalé. Donc il a besoin d'un étalonnage zéro, ce qu'on appelle l'offset. غادي نشوفوا les capteurs par la suite, غادي نديتايو comment le régler حتى du point de vue technique, électronique et électrotechnique. Donc عندي هنا c'est un problème d'offset, يعني si je dois uniquement décaler بحال عند واحد الميزان كنتعبر انا فيه 60 كيلو كيعطيني 65 واحد فيه 70 كيلو يعني 70 كيلو عارف راسو عنده 70 حيت توجور اون دو كومباري افيك ان انسترومون دو ريفيرونس عنده 70 كيعطي 75 عنده واحد 80 كيعطي 85 واحد 5 كيلو زايده ممكن انا نعبرو كيعطيني داك الشيء جوج كنقص 5 في دماغي ولا الا كان ان موين باش نحيد ديجا لي بالونس كو سوا ميكانيك ولا الكترونيك راه فيهم واحد لو زيرو. Je peux décaler ديك 6 كيلو اللي كتزاد ولا 5 كنعاود نردها للزيرو اي كوم سا جو ديمار من زيرو كيكون عندي. دونك هنا سي ان بروبليم دو ريغلاج كتكون عندي لا كود ديالي بحال هكذا هنا لا فالور فري باردون وهنا لا فالور ميزوري هنا لا ميزورونت عندي مثلا عندي هكذا باغ اكزومبل عندي لا فالور فري هي هذه لا فالور فري هي هذه وهذه لا ميزورون. دونك عندي لاحظت بان عندي هاد ابسيلون توجور كونستونت عندي هاد ليرور ديما ولكن راه الي لينيير الي فيابل الي جوست مي il n'est pas précis. اش خصني ندير؟ خصني نديكالي هذا هو لو كا اللي كنديرو ملي كنديرو لو ريغلاج دو زيرو. ودابا لي ريسبيراتور كلهم هاد لو ريغلاج ils le font automatiquement. Ils le font automatiquement في لو زيرو حيت لو زيرو اش خصو الكابتور يكون مسدود يعني كتكون واحد الالكتروفان يفيرم لو كابتور. حنا لي ريسبيراتور قدام بكري كنا حنا اون فيرم لو كابتور كتجبدو كتفيرمي بيدك كوم سا سور عاد tu valides de zéro comme ça il y a pas de flux, il y a pas de passage de الله اكبر.
صلاة العشاء هذه تقبل الله صلاتكم. Bon, on continue. قلنا l'erreur systématique هو اللي أن toujours l'erreur il est constante et le décalage ديالو il est simple. Alors عندي l'erreur ديال l'échelle كيكون لو زيرو مزيان لو زيرو مزيان هذه لا ميزيروند وهذه لا فري فالور ولكن عندي في لي فالور ماكسيموم غادي لونغل هنا غادي كيكبر دونك سكي في لو زيرو مزيان هنا لا دونك حتى هذا سي ان بروبليم ديتالوناج هو ان لو غان on doit l'étalonner ان لو زيرو لوفسيت هو هذا لوفسيت راه بالنسبه سي ان ريغلاج دو طونسيون بحال دابا في لي زومبلي اوبيراسيونيل كدير لي دو زونطري كتكون سيركويتيهم ولا كديرهم ايكال ا زيرو حيت ملي كدير لو زيرو لو كاع سي ريالمون في لا كارت الكترونيك سكو فوز ايت اون تران دو فير فو كول سيركويتي لي دو زونطري باش يعطيني لا سورتي زيرو ولا عطاني اون فالور ديفيرون دو زيرو هو داك لو ديكالاج اللي كنديرو راه كاينه في لي زومبلي اوب كاين واحد لا توش لي زومبلي اوبيراسيونيل كاين واحد لا توش دوفسيت que je peux régler pour avoir 0 في les conditions ديال E1 égale à E2 يعني les deux entrées égales soit court-circuitées ou là عندهم de tension symétrique égale donc le gars حتى هو c'est pour l'étalonnage باش هاد la courbe تنزل هاد la courbe donc comme ça le 0 هذا هو le point extrême le 0 ou le gars pour avoir une courbe plus ou moins droite شاده في les deux points ou bien sûr ملي كيكونوا لي دي بوين ايطالوني الانترميديير راه كله كيكون بلوز او موان في لي فالور كيكون في لا دروات بلوز ليجيرمون ا غوش ولا ا دروات ولكن كلهم في لي ميم فالور هادو حتى هو دونك لو غان اي لوفسيت سي ان بروبليم ديتالوناج و اون بو لو ديدوير من لو بروبليم عاد كاين ليغور اكسيدونتيل سي اون ايرور الياتوار تقدر تجي في اي وقت وعندها علاقه بحال دابا ان كابتور ديفيرونسيال عمر بالماء ولا تقطع ليه تيبيلور دو بنوماتيك ديال لي بريسيون ولا ان كابتور انيومتر في الشو لو فيل تقطع ولا المهم سي اون بان تكنيك هنا نورمالمون هنا سي اون بان كي دوا être traduite par un code d'erreur حتى هادو راه حتى هما راه لو ريسبيراتور حيت دابا لي ريسبيراتور فيهم ان لوجيسيال تري تري فور qui peut nous informer على l'erreur ou la cause ديالها ce qu'il faut faire دابا الخدمه راه سهلت في لا تكنولوجي سهلت بزاف حنا افون راه كنا لوفسيت كتريغلو من لومبلي اوبيراسيونيل من لا كارت et tu règles les tensions كتشوف في لاباري دي ميزور ديالك ولا في لوسيلوسكوب باش تعرف شنو هما لي فالور دونك لو ريكس اكسيدونتيل يقدر يكون من الكابتور لوي ميم وربما يقدر يكون من لاشين دي ميزور لاشين دي ميزور راه كتكون لو تريتمون في لا كارت ولا تكون اون بارتي في لو كابتور باسكو دي فوا لو كابتور لوي ميم فيه ان كابتور فيه لو كونديسيونور لو ترانسميتور عاد لا بارتي ميكرو بروسيسور كومونيكاسيون نيميريك دونك يمكن يكون سوفون من الكابتور يعني اول حاجه كندير هو لو كابتور دونك l'étalonnage هذا n'a pas besoin d'étalonnage il faut soit changer le capteur soit revoir les composantes de toute la chaîne de mesure et bien sûr chaque capteur a une droite ديالو propre ليه ملي كيخرج من اللوزين واحد لولو ديال لي كابتور راه كلهم فيهم وهذوك لي لو ils sont préprogrammés في الريسبيراتور دابا actuellement هذاك لو كابتور كيخرج مع دي كونستانت préprogrammées داكشي علاش l'étalonnage دابا ça devient de plus en plus facile donc شفنا l'étalonnage un petit peu دابا ان شاء الله les vidéos prochaines غنحاول نديطاي un capteur de débit les différents capteurs de débit qui est plusieurs capteurs de débit ولكن غنعتمد على 3 types de capteur différentiel capteur anémomètre à fil chaud et capteur ultrasons les plus utilisés surtout le différentiel au fil chaud وعاوتاني ان شاء الله غادي نتكلم على le capteur de pression اللي حتى هو important و après capteur d'oxygène le capteur d'oxygène حتى هو فيه deux types de capteurs فيه le magnétique فيه le galvanique donc غنتكلموا عليهم وغادي نشوفوا comment
comment le principe de fonctionnement, comment il est mesuré, comment il est étalonné, et surtout les pannes ديالهم, les pannes ou les choses à éviter. Sur انطلاقا من l'expérience pratique ديال الناس اللي خدموا في البيوميديكال واللي كنت انا معاهم. دونك غنحاولوا ما امكن ان شاء الله بوغ ايفيتي لي بروبليم اللي عندها علاقه بلونفيرونمون ديالنا، بلونفيرونمون ديال السبيطار ديال البلوك، نشوفوهم اون ديتاي. دونك جو بونس انتهينا، والى اللقاء وشكرا.